موت على خارجها خاميرا خجمر جمر صبو هصوص ዋናዊ ሐበሬታ ናይ ጽምዶ አፈኛ ከም ዝኾነ ዝእመነሉ ስነ ጥበበኛ አወል ስዒድ ንኽብሪ ስነ ጥበበኛ ኢሳያስ ጸጋይ ዘይበቀል ዝተባሃለ መደረ መሃቡ ስዒቡ ኣብ ሓያሎ ኤርትራውያን ቁጣዕ ዝፈጠረ ኮይኑ ካብቶም ስነ ጥበበኛታት ሓደ ዝኾነ ኪሮስ ኣስፋሃ ኣብ ጉዳይ አወል ስዒድን ካልኦት ተዛመድቲ ጉዳያትን ምላሽ ሂቡሎ ከም ስዕብ ክቐርብ እዩ ተኸታተሉ بزعبا إسياس ጸጋይ ተዛሪብካይ ውዳእን እንዲዩ በቀዳምነት ግን ብዛዕባ ናተይ ጉዳይ ክባሃል ልቐነ ቁሩብ ክብል ይደሊ ማለት እዚኦም ኮራኹርናይ ህግደፍ ኪሮስ ተሰጅኑ ኪሮስ ተኣሲሩ ኪሮስ ተቐፊዱ ኪሮስ ተሓይሩ ድሕሪ ሕጂ ሰፊፍዋ እዩ ኣይወፅን እዩ ገለ ኮራኹርናይ ህግደፍ ከኣኒ بزي عصب ترأي لهم كيروس ندابلو كهوتو قنيهم مالتي أنا جن بسرعة أب تبيت ما أسرت خوينسي بموبايلي سي انتاي بحلالو بزعباي سي ككاتو لهم قنيهم مالتي الصوم كم تناي هجرف بيت ما أسرت يوم دفلتو كم تناي هجرف بيت ما حيور أنكواي سلكي أنكواي سدرا خامت يوم كريو خاسي كالأون كم دي فكر سلا دفلتو خمو دلوهم مسيلوهم مالتي أنا جن اتخبلو ودقنا يسي بموبايلي ككاتلهم قنيه مالتي بزعباي سي معت ورق قنيو مالتي خاب قدم حساب حجي بزعباي معت ورق أنا جن علاماي كي هرمكو سقط دبل سب كم دي كونكوسي كنغروم يدلي مالتي بمن متأمر سي علاماي كي هرمكو ددك سب كم دي كونكوسي فتاون سلائن كفلت يدلي مالتي كفلت سي يدلي مالتي حجي ناب إسياس ጸጋይ كملسكا إسياس ጸጋይ مالت حولتي سنة باب إرترا مالت إسياس ጸጋይ مالت أركان سنة باب إرترا مالت أرما سنة باب إرترا مالت حجي إذا أول سعيد تبلو دلها أول سي أبز ساعة زي ناب إسياس حلفني إسياس أفوركي ناب حلفني نتمالس إذا أتو دوت نسب كم دخنا كل سبب اسمراد الله يفلت أمال أول شيء أب علم حدا إسياس يدفلت بجكا إسياس أفورك خاني كال إسياس يلن كبلنا خمس خلسي تدالينا خنس أن حلنا مالتي أنكوين إسياس أفوركي إذا ناي مصحف قدوس نبي إسياس كمان أيفلت أن يخبلنا يخل مالتي أول بسرعة نإسياس أفورك أمبر ننبي إسياس ناي مصحف قدوس أيفلت أن يخبلنا خمد خلسي تدالينا خنس أنا حلول لنا مالتي بسرعة سي كندالو لنا مالتي حجي حنتن إشتي نجر كعللك نأول أنا دفلتو أبرات نايس مراي أبا على بابلون أبا على كيوا يدفلتونا أول مالتي حجي أول بزح جزء كيروس سلام انت يا خان عي رجيس كان نتحلف ندار أخاني يبلن مالتي حدا معلتي أتودي أنا رأخو خان بيني خات أنا حكا يبلو مالتي شو يبلن نسو كيروس ندار أخانكو أخا حليفكا يبلني حج أنا كله سبن زجن كم دفلتو قمات مهاني أزي نويح قمت كم دلني يفلت إيه مالتي أول كأني حد خرون دلو كراري ما دخونه فترة سلا دخونه حجي بقرين ده هلوا أيريني مالتي كرا أخو وسي رجيس يحلف مالتي بفلات جنا يكونن حتصير سلا دخونه أي ترى ينن مالتي حجي أتا أول حتصير مهان كان ده فلت كاسي وي كيروس الكاتس أو عنه وي كأني أبز بركي تنكف بيلكاسي كيروس أنا أول يدي تبلني كم يجي رخريك يبلو مالتي حجة أول بزي أتقيم اللي كم ترفه بسبب غيره يسمع مالتي حجي أول بمن متأمر إسياس أجاي حدا إسياس دبها الله يلو خزون طلوسي ده وقع سب مخانوسي كفلت الله مالتي بسرعة يطغى إسياس زي بتصح أول مالتي لعلو هلو نإسياس أجاي ألنا لك زبولكم سنة أبابنيا هاتكونو أدنقت سنة أباب تانكيو كبلوكم يدلي مالتي بسرعة زي تانكيو كبلوكم يدلي مالتي of course
ኢሳያስ ፀጋይ ስነ ጥበበኛታ ፍሪ ጥራይ ደይኮነ ስነ ጥበበኛታት ሰሪሑ ክትብሎ ይቀልል ማለት ሕጂ ነቶም ኢሳያስ ፀጋይ ድሰርሖምን ደፍረዮምን ኣለና ክብሉ ከዓ በዛ አጋጣሚ ክጽውዕ ይደሊ ማለት ፉአድ አልአሚን አቤለኻ አባ ዓለ ትማሊ ክብረ አብ ወዲ ሰርገንቲ አባ ዓልሚሎኑ ከአኒ ክፍሎም ኮይንካ ሰሪሕካ ተፈሊጥካ ኢኻሞ ንኢሳያስ ፀጋይ ኣሎ ክበል ኢለ ክጽውዓካ ይደሊ ማለት አቤለኻ ሄለን መለስ ኢሳያስ ፀጋይ ድገበረልክ ስለ ትፈልጢ ወላ ህግደፍ ኩኒ ድምፅኺ አስምዒ ክብል ይደሊ ማለት አቤለኺ እረና አፈወርቂ ከምቲ ሽፎን ተፋልጥዮ አብ ሚሊዮን ንእሽተ ሓወይ ክንዳ ሓሙተይ ሚሊዮን ኮይንኪ ተዋሲእኪ ኢኽሳላ ኢሳያስ ፀጋይ ሞ ኣሎ ክበሊ ክብለኪ ይደሊ ማለት አቤለኻ ማዕበል ተስፋላሰ ኮይንካ አብ ሚሊዮን ድተዋሳእካ ኣሎ ክበል ድምፅኻ ስምዕ በዛ አጋጣሚ ንኢሳያስ ፀጋይ ክብል ይደሊ ማለት እዩ በዛ አጋጣሚ ከአኒ ንሙዛ ቲቪ ታንኪዩ ክብል ይደሊ ማለት እዩ ሰብስክራይብ እንዳገበርኩም ከአኒ ነዛ ቻናል ለዓቢዋ ክብልሲ ይደሊ ማለት እዩ ሙዛ ቲቪ ሲ ብስርዓት ሰብስክራይብ ክግበር ደለዎ ቻናል ምዃኑሲ ብጣዕሚ ክገልጽ ይደሊ ማለት እዩ እዚ ከምዚ ኢሉን ከሎ መራሒ ምንቅስቃስ ማሕበር ኣሕዋተ ጋዜያን ዝኾነ ተስፋጽዮን በርሀ ገረ ህላሰ ከምኡውን መስራቲ ምንቅስቃስ ሃገር ሓማሴን ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ኣብ ጉዳይ ኢሳያስ ፀጋይ ዝዛረቦ ኣለኒ ስቕ ክብል ኣይክእልን እየ ኣብ ካልኦት እኳ ስቕ ዘይበልኩ ዶ ኣብ ኢሳያስ ስቕ ክብል ብምባል ኣብ ጉዳይ ኢሳያስ ፀጋይ ንኣወል ስዒድን ካልኦትን ምላሽ ሂቡሎ ክስዕብ እዩ ሰላም ድሓን ደቐኒኹም ከመይ ቀኒኹም በቃ እዚ لما على تخزارة بلا دليل الله وداي باك أزي سلمن تايو أول سعيدس سو حربنا أرتيست إسيات أجايس كقناة صوفتينو تبلا رأسي أزلاتني قدمي أجن باك أزي حدا دحاز كونة بتطلعوا زي انتي زبلوكم زول هم زغنيات سمعكم تهونكم زي ኢሳያስ ሳዲስት ኢሳያስ ናይዞም ነፍሊም ጃንትስ አባል ዝኾነ ኢሳያስ አንድነታው ኢሳያስ በቃ ደይ ሞይታት ንይሉስ እንታይ ዝብለኩም ዘለኹ በቃ እዚ ክብጻሕቅኒዩ እዚ ናይ ሱዑድያ ናይ ቀጠር ናይ ገለ እዚኦም እንታይ ካትብሎም እዚኦም ኣምባሳደራትስ በቃ ብገዛ ዳስ ተኺሉስ በቃ ክብጻሕቅኒዩ حجي زي سدرابيت ناي حماسين دزنت سدرابيتس باقا قالتيس عن شوعاتني ايد بالسميتن حدن يتكبر عدا نشبرها زي بعلتي يحيا بقى يحاز حساب تقرا عدا بقى قال صلوت قال حماسين يا خبل استايزم لكم زلخو بقى اب صلوت خيدو سبو غبيرو بقى نديو زي حجي حزينه يلو كفصم كحزنا يكلنيو نيفر كحزنا يكلنيو إسياس تايجن زقبر تواسو باقازي سدر أبيتات حماسين أصنيتو باقازي بعال عد نفاس باقا بعال انبادر حطو خودس باقا شوعات شبون تقاب حد سدر أبيتيهم أصنيتهم حجي طريق اندد حسبان دولو قدايقن تايو مسلوكم باقازي زي إسياسس باقا كما ديو 100 عامت كم أبا حقو أبوي إبراهاب باقا 94 عامت يوم عارفهم باقا أبو كمان أبوي فورك سود 9 عامت حجي كندوم تصوني حس باقا زغابي هيرنا أبو علي بالا هالنمبر باقا زي ناي يحواتا غازيان زي ناي هاجر حماسين من قصاص تزي دغيفكم باقا زي إسياسس تايزولكم زلهو نيرتراس باقا كصنتايو باقا كودايو باقا እግዚአብሔር ባሉ ይሐልው ነበር ባቃ እዚ خصمنا عدمدي ተጽኒ ሕስ ባቃ ኤርትራ ተባሃል እስከበጽዋ ባቃ ሕጂ ካለ እዚ ሓደ ጆሲ ዮሴፍ ተስፋይ ዝባሃል ኣሎ ባቃ እዚ ዮሴፍ ወዲ ሸዋም ደውሎ ባቃ ኣብ ሓደ ቃለ መጠይቅ ገበር ነይሩ ኢንተርቪው ባቃ እንታይ ዝብል بجا كايس بقى ارتراو يلن يدبل تقول عباك انت يزولكم زولو هوتي
تمكحتي تي ترجقا تي دقبرو حجوجاس بقى زيل كاخد زارب ولو دكا على يكون بقى حجي دايما دايلو بقى ان هقدا في ددقف تقولع حماسيني دبل ارتراي دبل بقى تقولعسي لعلي اريتراوي لان بقى ان ارفا كمان لعلي دفلت علني دبل بقى زي ارتفيشال انتليجنس تماهيري دبل ولا حنتي كورس وسيدو هون ولا حنت مرتي بلو ولا بقى انا ارترا كمان صبو غيري فلتاني تعزب لكم زول هو بقى ايرتراس ابقى بحرس زي 4000 كيلومتر بحرياتون يبل نيرو بقى حجي ايرتراس تعزب لكم زول هو بقى 4000 كيلومتر هيبوس هندب صحوا ان ايرتراس هندب صحوا حجي بلك ايرترا كمان زي رحقتنا يقيح بحر خفلط ايكلني ود شوا تبلو بقى زي حدلو غرماي عنقديم قلبدلو ماسنيا غطاماي غداي لبل حجي ابتندازينا فولطه حجي مس خوينو مس دحندو علكم الكاس بقى ود شوا بلاس عنقيم دولو ولا حنتي سبستانس ديبولو ولا حنتقم نجر زيبولو زربا تزاري بكاس لو ما عرتو صنيو ود شوا بلاس عنقيم دب تعزب لكم زلو بقى زي بجاكا تمكحتي بجاكا غورا بجاكا من كماي دابولس بقى نزي هقد افسكم زيوم سبعتي اكيو بقى زو ود شوا نغرو تقربو بقى زي ود شوا انت دا خوينكا بقى شوا خاخيد بلو ود شوا دبحال ساقوا حسكاس حماسينا ولا ارترا وقت كوناي تخدني حجي زو ود شواس تايزو لكم زلو بقى تنكحتوس كلا يولن بقى بيني كعبك ازن ارتراس زنا يولقو PLC اتمسلو بقى خمزي حلافنت هذه توسنت بحتاويت محبري دغبراني ارترا بقى زي تتمكو حدث تايز لكم والله زي اديس بوات اتقنن كبل الناس مش تيترفوا بقى تي كما يسلن يدبل بقى اديس بوات اتقنن يدبل بقى زقول عزي حجي تتمكو حدث ادي بوات اتقنن كبلنا يدلي ስለዚህ ንገሩ ወድ ሸው አንተ ዳሆን ካኺዳ አዲስ አበባ ኸበልዎ እዚ ካለ እዚ ኢሲያስ ጸጋይ ስለምንታይ አወል ስዒድ ከም ሓደ ባቃ ደይ ፍለጥ ሰብ ከምዚ ታራ አርቲስት ገይሩ ስንታይልዎ ባቃ እዚ ኢሲያስ ጸጋይ ዝበሃል ሓደ ስለ ጥበበኛሎ ንፉዕዩ ባቃ ኢሉስ كم زحادة تارا دي فلت غيري وزحجي إسيات سقاي مالتس باقا زي عنده حقوق ناي قدلي ناي سنة طبب ناي قدلي إيرتراس عنده حقوق إسيات سقاي باقا أنا قزاو التنازل سنة 4 عنقولين فلينا خب إن باقا ليانو ناب ما يتمنى عد سيهل باقا زي قربايو غزو فولطو سدرابيو تچواتاتيوم باقا زي اندا ممهر ጸጋይ ሳይዙ ለኩም ዘሎ ሆጽቡ ገሬድ ፈልጦ ሕጂ ባቃ زي ማን ያኻትብሎ አወል ስዒድ ዝበሃል ሓደ ትሩፋይ ባቃ ኣብቲ ሲኔማታት ባቃ زي ኮለል ክብል ዓብዩ እንታይ ዝብለኩም ዘለኹ ኢሲያስ ጸጋይ ግን አዝዩ ብሪሊያንት ድነበረ ተምሃራዩ ካብ ኮሌጅ ከማን ናብ ገድለ ኸይዱ ብሪሊያንት ድነበረ ተምሃራዩ ኢሲያስ ጸጋይ እዚ በዓል ለሚን በዓል ዋርሳይ በዓል ካሎ ገለ ዝበሃሉ ደርፍታት ኢሲያስ ጸጋይ እንታይ ዝገበሮም እዮም ባቃ እዚ ሕጂ እንታይ ባይሶም ኢሲያስ አፈወርቂ እዩ ኢሲያስ ጸጋይ ደፈቶ እዚ አወል ከአልሳን ኢሲያስ አፈወርቂ ኮይኑ ይመጽዩ ሕጂ እዚ ኢሲያስ ጸጋይስ በቃ ለሚን ክብል ኮሎስ ነብርሃም ተወልደ ሰሪሕ ወይ ይባል እዚያ አበባ ኃይለ ተደርፎ በአጋመድ ድብል ከማን ኢብራሂም ዓፋይ ሕጂ ናይ አብርሃም ተወልደና ወደ ዓፋን ጎዳይስ ኢሲያስ ከመይ ይሕዞ ነይሩ ተጉዳይ ደለዎም ተኹሳይ ጉዳዮም ስፍለጥ እዩ በቃ ሕጂ ካብኡ ይጅምር ኢሲያስ ጎሊሑ ኸይወጽ ኢሲያስ ከይክበር ገለገለ ብዙሕ ጻዕርታት ይተገይሩ በቃ ሕጂ ታደ ድብል ፊልም ኢሲያስ ይሰሪሕዎ በቃ
زي فقرن كويناتن أتعدى actually مسود فراداي كوينام يوم بحسب صحيفهم موزي فقرن كويناتن راهيل نزامني خاتب لا هلن ملس دتواسعت له بقى ازي ميلانون اشتحوي كنا حموتي كمان ازي ياتان صوص واينا حزب تگرኛ زعقبسي ناي هاغار حماسين لعلي إسياس دسرح يلن بقى حجي إذا أول سعيد تبلو تروفاقن تاقيرو بقى لسان إسياس أفورك وينو متيس بقى تاقيرو حدا دي فلت بقى نفوع سنة بابا نعيرس كم حانت نتسأل درفوي حانت فيلم سرح سامسيلو بقى حجي انت عايزو بلوكم زولو نإسياس أقاي زي كبرتات حزباو جنبار نمهرام زي كبرتات قد لإيرترا نمهرام دتقبره نا إسياس أفوركي باي ديزاين يدبلو أنا باستراتيجيس بقى توم أركانات دبهالو ناي زي حزباو جنبار كبرتاتس بقى توم كفوان بلوم تباهلهم إذا أول سعيد زبلوكم زول لخص لسان إسياس أفورك وهينو ود سعيد كويسهم بقى أنت يقبرالو بقى يعنوه مالو حجس زي خزار بنا دلي الله هوتيوم ارتيستات ما ليادي بولوم ناي اب سنت باب ايرتراس دوصوم سبات አለው بإسيا ጸጋይ ተፈልጡ ዚኦም ሰውጽም ታይገብረሎም ከዛረቡሎ ባቃ ኩምስኩሩ ሳለው ኢስያ ጸጋይሲ ባቃ ሓደ ሓወልቲ ናይ ገድሊ ስነጥ በብ ኤርትራ ሓወልቲ ናይ ፊልምታት ኤርትራ እዩ ሕጂ الزسي تايزو لكم زول هنا إسياس بروجكت هاجر حماسين نمعناو باي ديزاين دتجبريو إذن خنزارة بولينا يدم لكم دلله باقازي نلوم على التحزياد نوركو استزياني را باقا صالح بخاله رسغنا رخبينا زينا إسياس قداي خلاتكم عبد سنة ببدو لهم تزاربوا لكم باقا تشاو